جهان سوزشگهی انسان چون این بوده از خواهد بود. حیات افسوسی بی پایان چون این بوده از خواهد بود. خیانت کاری نامردان، ملامت کاری به دردان، محبت غارتی ایمان چون این بوده از خواهد بود. بیا جانا به مهمانی شنو الفاظی ربانی، زمان میزبان و ما مهمان چون این بوده خواهد بود. یاران می روند در شماری به شماران می روند، نام داره تا بی پاید دیرتر از جهان بس نامداران می روند، از جهان بس نامداران می روند. گل خندت برای عاشقه زین گلستان گل ازاران می رود، آرزومندان و یادی روزی نیک، روزی برف و روزی باران می رود، آرزومندان و یادی روزی نیک، روزی برف و روزی باران می رود. تلاشی خطره از کناری چشم ساران می رود، عاشقان و شاعران مثل من در ردیفی 100,000 می رود، عاشقان و شاعران مثل من در ردیفی 100,000 می رود، عاشقان و شاعران مثل من در ردیفی 100,000 می روند. زندگی باقیست یاران می روند در شماری به شماران می روند، نام داره تا بی پاید دیرتر از جهان بس نامداران می روند، از جهان بس نامداران می روند. شام بخیر دوستان عزتمند.
بازم برنامه خاطره هاست منظور شما و بازم ما خاطره از دوره های گذشته میکنیم و بازم یاد میاریم موسیقی های دلنشین رو و بازم یاد میاریم سخن های ماندگار رو. در واقع در همین برنامه ما زیاد یاد آوردیم از آوازخوان های محبوب، از آوازخوان های شناخته، از چهره های ماندگار، از نفرانی که واقعا هم آهنگ های دلنشین رو برای ما باقی گذاشتن. اما ما بار نگفتیم در همین برنامه که واقعا هم زیر همان ترانه ها، زیر نوای همان آهنگ ها چگونه سخن ها گفته شدند و چگونه سخن ها ملهم بودند به قلب های ما، به قلب مادران ما، پدران ما و یک زمان نفرانی که دوران خیلی زیبای جوانی راندند. و این نوبت میخواهیم اطراف یک نفر شخصیت بزرگ حرف بزنیم که واقعا خیلی زیبا گفت و رفت، نصیحت های خیلی زیبا برای ما کرد و رفت، پندهای نیک رو گفت و رفت و واقعا هم او در ردیف صدها نفر شخصان بزرگ، شخصانی که واقعا هم با کارهای بزرگ نام خود را در تاریخ گذاشتن، در صحیفه های زندگی ما گذاشتن، گفت و رفت. این شخص بزرگ، این شخص شناخته، شاعر قلب ها، شاعر دوست داشتنی لایق شیر علی است که ما میخواهیم امروز اطراف او حرف بزنیم، البته زیر هوای ترانه های هنرمند خلقی تاجیکستان افضلشاه شودیف. خوش آمدید به برنامه. سلامت باشید. تشکر بسیار. خیلی زیبا شروع کردیم. از زندگی گفتیم، از قاعده های زندگی گفتیم، از حیات گفتیم، از آن گفتیم که واقعا هم همین دنیا میزبان است و ما انسان ها مهمان در همین میزبان. ببینید که چگونه زیبا گفتن استاد. استاد امروز ها ما در همه گوشه های تاجیکستان که یک جشن زیبا شد، جشن 80 سالگی استاد بزرگ شاعر خلقی تاجیکستان، برنده جایزه به نام استاد رودکی، استاد لایق شیر علی که در قلمرو زبان فارسی بسیار یک شاعر محبوب هستند، شاعر خیلی شناخته هستند و شعرهاشون جاودانی است. میخواستم در باره همین ترانه حرف بزنیم. شما کی انتخاب کردید همین ترانه رو، همین شعر رو و چه سبب شد که آهنگ بستید به همین شعر؟ این شعر از شعرهای بسیار خوبی استاد لایق است و همه شعرهاشون خوبن، لیکن این شعر برای من بیشتر معقول‌تر شد و من در ردیف سرودهای استاد ظفر ناظم این آهنگ تیار کردم، چون که ما با استاد بسیار همراه کار کردیم چند 25 سال زیادتر و همین سرود در همون ردیف آهنگای اون کس پیدا شد. من از اون کس الهام گرفته این آهنگ ساختم. تا گل خندت برای عاشق زین گلستان گلزاران میروند، نامدار تا بپاید دیرتر از جهان بس نامداران میروند. خدر آدمای نامدار از بابای رودکی سر کرده، از خواجه حافظ و شیخ سعدی سر کرده، از مولانا جلال الدین بلخی، از خواجه کمال خوجندی، از سیدای نصفی، از مولانا عبدالرحمن نجامی، از استاد صدرالدین عینی، میرزا ترسونزاده، شاهنظر صاحب، فضلالدین شهاب، بریز کیمیاگرов، برنا اسحاق و نیریا امینوف، شایسته ملاجان و استاد آدینه هاشیموف، عبدالله نظریوف، خورشید علیدادوف، قیامالدین خیرالدینوف، بسیار بسیار هنرمندای محبوب ما که در شعرهای همه شاعرای کلاسیک ما و شاعرای معاصر ما آهنگای زیبا بسته بودند و امروز نوبت جوان‌ها هست و من از جوانای سعادتمند امیدوار هستم که در همین ردیف کار کنن، ایجاد کنن و ما باز باید که در همین جشن 30 سالگی استقلالت دولتمون با چقدر کارهای خوب انجام دهیم. و واقعا هم امروز در کشور ما در زمانی که استاد لایق شیر علی زندگی میکردند و تا کنون بعد از سری اونها بسیار هستند آوازخوان‌هایی که از آفریده های او در صحنه برآمد میکنند، در ایجادیاتشان خیلی زیاد است و خود شما نیز یکی از همان نفرانی هستید که ترانه های شما خیلی شعرهای استاد دیده میشود. چند ترانه از استاد انتخاب کردید؟ چند شعرش را گرفتید؟ من قریب 180 تا شعر استاد با آهنگ بستگی هستم. خیلی زیاد. 180. بله. من قریب 35 سال 40 سال باز با استاد همکاری دارم و در همین مدت بسیار آهنگای زیاد بستم و یک قسمت آهنگای من از آهنگای رجب علی طلباوی من استاد اینجا نشستن این کس ایجاد کردگی هستن. یک قسمت دیگر هنرمندا که همکاری کردگی هستیم و البته خودش شعر آهنگ دارد. یک شعر بله. از همون شعری که آهنگ دارد آهنگ میبرد و برای ما هم کوشش میکنیم که یک شعرهای خوب. جای فهمیدم که میگوین که سرودهای لایق شیر علی همش آهنگ دارن، وقتی که میخوانی آهنگ پیدا میشه. بله، هم شعرهای استاد هم خیلی خوب. یکم میگوین که معلومات موسیقی لازم است که همون آهنگ رو طریق اسباب بنوازی و ثبت بکنی. هر کس از روی تواناییش میسراید و من کوشش میکنم که از اشعار استاد لایق شیر علی باز در همه شب و روزی
جشنشان یک چند آهنگی تازه ایجاد کردم و بسیار یک آهنگای خوبم خواندم که به زبان مردم تا امروز هست. مثلا جوانی رفته میخونم، بله همه مردم همینا دوست می‌دارد. یا که تو دیگر به پیشوازم دمی در نمی برای مادرم میخونم، عیناً همین خیلی. و یا که بی‌درد دل کسی است که دلبر نداشته است. رو ببینید گویا که برای حاضر سروی داشته است، بله، برای ما است. واقعا همین خیلی شاعر باید همین خیلی باشد که شعرش ماندگار باشد. و استاد لایق همین خیلی یک شاعری عزیز و معتبر بودن و بسیار ملت دوست می داشتن، زبان دوست می داشتن، فرهنگ تاجیک‌ها بسیار می‌خواستن که همیشه در صف عالی اعلا باشد و همین خیلی هم شد. امروز خیلی شعرهای استاد لایق به جوانای ما معقول است، به همه اهل ضیای ما معقول است و برای من از اجازه استاد راستی گپ زیادتر میخونم. و یک سرود دیگر دارد، دنیا منم. بیاد همین سرود رو بخونیم. لحظه یک ساعته با خلوت بی منته، با من بمان تا با تو یابم دولته، تا با تو یابم دولته. دریا مجو دریا منم، دنیا مجو دنیا منم، دریا مجو دریا منم، دنیا مجو دنیا منم. یاری دلی تنهای تو، تنها منم تنها منم. یاری دلی تنهای تو، تنها منم تنها منم. پیشا که بینم روی تو، دسته برم بر موی تو، تا رنگ و بوی زندگی یابم زی رنگ و بوی تو. دریا مجو دریا منم، دنیا مجو دنیا منم. یاری دلی تنهای تو، تنها منم تنها منم. تنها منم تنها منم. بنشین که قربانت شوم، قربان چشمانت شوم. گه سرفشان گه دلفشان، بر موی افشانت شوم. دریا مجو دریا منم، دنیا مجو دنیا منم. یاری دلی تنهای تو، تنها منم تنها منم. یاری دلی تنهای تو، تنها منم تنها منم. تنها منم
дӯстони иззатманд, идома медиҳем барномаи хотираҳоро ва ёдорас мекунем ки имрӯз дар барномаи мо қарор доранд ҳунарманди халқии Тоҷикистон Афзалшоҳ Шодиев. Бори дигар хуш омадед ва бори дигар ташаккур аз он ки имрӯз интихоб кардем офаридаҳо, сурудҳо ва умуман шеърҳои хеле зеборо аз ашъори шоири қалби дилҳо Лоиқ Шералӣ. ҳар як шоир, ҳар як нависанда ман гумон мекунам ки дар офаридани ин ё он асар характери худашро нишон медиҳад. Масалан, як нафар тасвири хеле зебо дорад. Аз нигоҳи ман устод дар ҳар як шеъре ки эҷод мекунанд қонуни зиндагиро инъикос мекунанд, қонуни ҳаётро, ҳар як давраи ҳаётро. гӯё ки панд ҳастанд ҳамаи шеърҳояшон. Масалан, ҳамин суруде ки айни ҳол шумо хондед, ҳамин шеърро гирем. дарё маҷӯ дарё манам, дунё маҷӯ дунё манам, ёри дили танҳои ту танҳо манам. ва ин суруда вақте ки ман хондам, як 25 сол пеш хонда будам ростӣ. ва хонум Юлдуз Усмонова аз ҳунарманди халқи Ӯзбекистонам ҳамина хондан, ҳамин оҳанги ман кади камтар дигартар кара хондан, наздика хондан ва бисёр хуб хондан. Баъд Рустам Исоев ҳам суруда хондагӣ аст, як шогирдои мо. Бале. шеъри шоира чанд ҳофиз мехоҳад чанд хел хонад ва чанд дард ва ҳар кас ба таври худаш месарояд. ва албатта устод Лоиқ дар ҳақиқат ҳамин ба дард ҳамин чиро гуфтагиянд ки биншин ки қурбонат шавам, қурбони чашмонат шавам, гаҳ сарфишон гоҳ дилфишон бар мои афшонат шавам. бисёр олӣ гуфтаанд ва дар ҳақиқат дар ин шеър ишқи бисёрам самимӣ ҳаст ва манам ҳамин кӯшиш кардам ки оҳангаша ҳамин хел ба ҳамин мувофиқ созам ва ҳамин хел оҳанг сохтам. воқеан ҳам шумо гуфтед ки дар баробари оне ки овозхонҳои тоҷик сар задан ба офаридаҳои устод, дар ҳамин баробар форсизабонон низ хеле зиёд сароиданд ва як ҳафта қабл дар озмуни Евровидения як нафар аз овозхонҳои Озарбойҷон, як бонуи хеле ҷавон, ҳангоми як суҳбаташ гуфт ки ман яке аз шеърҳои Лоиқ Шералиро гирифта ба забони озарӣ тарҷума кардам ва ҳаминро хондам. ин шеър шеъри зиндагӣ буд ва бубинед ки шеърҳои ӯро на танҳо форсизабонон месароянд, ҳатто ҳамон нафароне ки забонашон барои мо бегона аст ва ё забони мо барои онҳо бегона аст. худи шумо аз зиндагии устод, аз лаҳзаҳои аҷибаш, аз лаҳзаҳое ки хеле хуб буданд, чӣ дар хотир монд? мо бо устод ростӣ ки дар сафарҳо борҳо ҳамроҳ будем, дар бисёр давлатҳо, дар худи Душанбеи азизамон мо зиёд мегаштем ҳамроҳ, дар Варзоб, он кас Варзобро бисёр дӯст медоштанд ва 20 май ки рӯзи таваллудашон буд, вақти ҷӯшу хурӯши дарёи Варзоб буд ва ҳамеша мо мерафтем Варзоб, як соҳили Варзоб нишаста он кас эҷод мекарданд ва ҳамон замон ки он кас шеъри нав менависанд, ман мегирифтам як шеъри дар ҳақиқат зур ва хеле олӣ, баъд гирифта оҳанг мебастам ва ростӣ гап ва хеле вақтҳо оҳангҳои мана мегуфтанд ки инаш нашуд. Бо як ду варианти дигар мехондам ки баъд мегуфтанд ана минаш шуд. Баъд ҳамона ман интихоб карда баъд рафта сабт мекардам дар радиои Тоҷикистон. ва ҳамин хеле як инсони бисёр табиата дӯст медоштанд, дарёя дӯст медоштанд, одамои мусафедо ки бисёр суҳбат кардана дӯст медоштанд ки аз онҳо як чӣ мегирифтанд ва аз он мусафедо илҳом гирифта аз гапҳои ҳамоно шеър месохтанд. устод Лоиқ ҳамқадар одами пухта буданд, доно буданд. аз ҳамин ҷост ки шеърҳояшон шеърҳои мардумиянд, аз лафзи мардуманд. Бозор Собир, устод Муъмин Қаноат, устод Сорбон, Абдуҳамид Самадов, Камол Насрулло, Ағназар Ғоиб, Холмурод Шарипов, Ашур Сафар, бо ҳамин устодо ва акаи Давлатманд Холов, устод Муродбек Насриддинов, устод Ҷолабек Муродов, ино каде ҳамеша муносибати наздик доштанд ва ҳамроҳ бо ҳам гирифта мо ино ҳамчун меҳмон панҷакен мебурдем. Кӯлобро бисёр дӯст медоштанд ки устод ки мо кӯлоб мерафтем дар хонаи устод Ҳақназар Ғоиб, дар хонаи устод Ашур Сафар ва дар шаҳри Кӯлоб як ҷои зебо буд, унҷа мерафтем доимо меҳмон мешудем ва Ховалинга бисёр дӯст медоштанд, ҳавош тоза мегуфтанд, Балҷувона дӯст медоштанд. ва устод Лоиқ умуман як одаме ки барои он кас ҳама ҷои Тоҷикистон воқеан азиз буду ватан буд, чунки он кас ҳамин хеле одам буданд ки ҳама ҷоя баробар дӯст медоштанд, хеле ҷудо намекарданд ҳеҷ вақт. баъзан аз шоирон, нависандаҳо агар дар танҳоӣ шеърҳои зебояшон офарида шуда бошад, пас шеърҳои устод дар маҳфилҳо бештар тавлид шудааст. дар маҳфилҳо ҳам шеър эҷод мекарданд, дар алоҳидагӣ ҳам, лекин
همین روزانه که میگشتیم و معرکاب میبودیم و یگانجا میدیدیم میشتیم میخستیم، بعد ساعتای 2-3 شب گفتم این آدم خوب باشن. او میرفتم از همون در قرق در نگاه میکردم که استاد حالی بیدار شعر نوشته ایستادن. شعرهای زیادشون به مثلا دلم مانده است از غوغای دنیا، زی جنجال و کشاکش‌های دنیا، درویی‌های دنیا بی سبب نیست، خود القا میکند سودای دنیا. تگو بالا زدم افسوس افسوس، ندانستم تگو بالای دنیا. چو دنیا را سری پروای من نیست، ندارم بنده هم پروای دنیا. ولیکن گرچه روزی میکشد باز، بخواهم دیدنی فردای دنیا. یا که گرچه من کوتاه دستم کوتاه ارمان نیستم، گرچه من کوتاه عمرم کوتاه ایمان نیستم. هرچی از دستی من آید ناتمامش بشمرم، گرز خود ناراضیم از خود پشیمان نیستم. مد و جزر حادثات از سینه من بگذرد، در لب دریای هستی سنگ بیجان نیستم. پای من با سنگچوب از خردی عادت کرده است، گرز سنگ راه ترسم از کوهستان نیستم. دولتی من ریگ زرین زرافشان است و بس، ذره گر زر بجویم از زرافشان نیستم. گرز شعر من نآید بوی مهر و اعتقاد، زاده دریا و کوه تاجیکستان نیستم. گفتم خیلی شعرشون بسیار برای وطن برای ملت بود. مادرنامه استاد لایق بهترین مادرنامه هست که در وصف مادرها گفتگی هستند. مثال 100 جان و دل فدای یک مدعای مادر، فتح شایش آرد دست دعای مادر. گر شعرها سرودم از بود و از نبودم، در تینتم سرشته سوز و نوای مادر. از سطوت و ز شهرت گر بر فلک زنم سر، تعظیم میکنم باز در پیش پای مادر. غمخوار و غم شریکان از موی سر زیادند، اما بر روز سختی خالص جای مادر. همین چیزای بسیار زیبا میگفتن که بازم یک شعر خیلی خوب دارند با نام سوزی دلم و شما همین شعر رو آهنگ بستید. بله سوزی دلم نیست، من آهنگ بستم که همه شاعرها همین سرود خیلی دوست می‌دارن و اجازه بدید من همین سرود خوانم با جان دل. اگر آن تب و آن سوزی دلم نیست، زان است که غمخواره و دل سوزی دلم نیست. این ساعت و این لحظه و این آن گریزان، هر روزی خدا هست ولی روزی دلم نیست. این ساعت و این لحظه و این آن گریزان، هر روزی خدا هست ولی روزی دلم نیست. با هر ضربان می رودم نقدی دل از دست، کس واقفی انگاره مرموزی دلم نیست. من ماندم و دل مانده و ویرانه سینه، من ماندم و دل مانده و ویرانه سینه. در مشکل دل مصلحت آموزی دلم نیست. من ماندم و دل مانده و ویرانه سینه، در مشکل دل مصلحت آموزی دلم نیست. امروز اگر آن تب و آن سوزی دلم نیست. کفندوزی تنم هست، روزی که دلم مرد کفندوزی دلم نیست.
روزی که دلم مرد کفن دوزی دلم نیست. این ساعت و این لحظه و این آنی گریزان هر روزی خدا هست ولی روزی دلم نیست. هر روزی خدا هست ولی روزی دلم نیست. تشکر زیاد. باور کنید راحت کردیم، هم از تاثیر سخنها، هم از تاثیر موسیقی، هم از تاثیر صدا. تشکر بسیار. و ببینید گفته هایشان رو، تصویرشان رو که روزی که تنم مرد کفندوزی تنم هست ولی روزی که دلم مرد کفندوزی دلم نیست. یعنی مهم دل است که زندگی رو اداره میکند، دنیا رو اداره میکند. واقعا بسیار بسیار به درد گفتگی هستند. این ساعت و این لحظه و این آن گریزان هر روز خدا هست ولی روز دلم نیست. بسیار عجایب گفتگی هم استاد داری. و میگویند که در برابر اون که یک مهارت خوب شعرگویی داشتند، یک مهارت خوبی داشتند که به قلب ها تاثیر میکردند، شعرانی خیلی زیبا قرائت میکردند. بله، شعر خیلی خوب قرائت میکردند. همین یک شعر یک شب نوشتند: شیشه ما سنگ خارا بشکند، خامی ما پخته ها را بشکند. آنچنان سنگ مزاج و محکمیم کوزه ما سنگ دریا بشکند. آنقدر ساغر شکستیم از علم تا طلسم یک معما بشکند. 100 دل و 100 دست و پا بشکسته ایم تا که 100 راه فردا بشکند. ما از آن میدان غریبان نیستیم که دل ما به تقاضا بشکند. گردنی گردونی گردان بشکنیم پیش از آن که گردنی ما بشکند. بسیار همین شعر یک به ذوق و شوق میخوندن. همون شب وقتی که نوشتن من سحرش با آهنگ بستم خوندم. و یک شعر دیگر: بی درد دل کسی است که دلبر نداشته است، بی درد سر کسی است که خود سر نداشته است و بی دولت آن کسی است که مادر نداشته است. همین مادر همین قدر بی دولت آن کسی است که مادر نداشته است. همین خیلی معقول بوده شون. همین شعر وقتی میخوندم لذت میبردن. اگر اجازه دید من همین سرودی باشد دلبر نداشته است نخونم. مرحمت. درد دل کسی است که دلبر نداشته است، بی درد سر کسی است که خود سر نداشته، بی خویشتن کسی است که از خویشتن نرد، بی خویشتن کسی است که از خویشتن نرد، بی دولتان کسی است که مادر نداشته، بی دولتان کسی است که مادر نداشته. بی مذهبان کسی است که نشناخت شخص خود، بی مذهبان کسی است که نشناخت شخص خود، بی منزلان کسی است که سر و بر نداشته است، بی دولتان کسی است که مادر نداشته است. خوشبختان کسی است که در جاده حیات، خوشبختان کسی است که در جاده حیات رشک و حسد به یار و برادر نداشته، رشک و حسد به یار و برادر نداشته.
کسی است که در عرصه تلاش بدبختان کسی است که در عرصه تلاش یک دشمنی به خویش برابر نداشته یک دشمنی به خویش برابر نداشته بی دولتان کسی است که مادر نداشته بی دولتان کسی است که مادر نداشته. تشکر زیاد استاد. تشکر از آن که ترانه مادر انتخاب کردید و برای ما سرایدید، زیرا واقعا هم از نبودن مادر، از آنی که مادر در خانه نیست و همون خانه خالی است، قلب از مهر مادر خالی است، صدای از صدای مادر خالی است و از نگاه های مادر خالی است، از مهربانی های مادر خالی است. و تشکر به استاد که همین خالیگی ها رو با گفته هاش یک کمی پر میکنه، یک کمی ملهم میشود و ما در هوای همین ترانه ها و در زیری همین مفهوم ها، همین معناها یک کمی عشق میریزیم و یک کمی اندیشه میکنیم و بازم به زندگی ادامه میدهیم. و واقعا هم استاد درباره یار و دوستان، درباره زندگی، درباره عشق، محبت، صمیمیت، وفاداری خیلی زیاد گفتن و تا کنون همین گفته هایشان را ما تکرار به تکرار میگوییم. حتی هر کجا که باشیم سخن گفتن خودمان را، سخندانی خودمان را، حتی دانشمان را به واسطه شعرهای استاد نشان میدهیم و بعضا ما را با شعرهای استاد احسن و آفرین میگویند و حتی محفل های گوناگون برگزار می شود که ما مهارت خود را با واسطه شعرهای استاد نشان می دهیم و همین گونه آوازخوان ها هم نابسته با اینکه که استاد فعلا در قید حیات نیستند، اما شما ادامه می دهید به سرودن شعرهای او، ادامه می دهید به اونه که همه دوستداران اهل قلم بازم با واسطه شعر و ترانه آفریده های او را بشنوند. بله بله. و همیگونه یک ترانه نو هم دارید از اشعاری استاد. بله، حاضر یک ترانه نو میخونم. خندان گذشت و رفت، گذشت و رفت، گریان گذشت و رفت. ما میخواهیم که همین ترانه رو به انتها گذاریم. میخواهیم که صمیمیت رو در دل بیننده بازم یک مرتبه دیگر بیدار کنیم و میخواهیم که انتهای برنامه نیز خیلی زیبا باشد و میخواهیم که با همین ترانه یک احساس خیلی زیبا رو در دل شنونده بیدار کنیم و میخواهیم که با همین ترانه زیبا برنامه‌مون رو جنبش کنیم. دوستان عزتمند، یادرس میکنیم که این برنامه خاطره ها بود و امروز در مهمانی ما قرار داشتن هنرمند خلق تاجیکستان افضلشاه شادیف و امروز برنامه رو ما همراه استاد بخشیدیم به شاعر قلب ها، شاعر مردمی، شاعر دل ها، شاعری که گفته های او پند زندگی و کار ماست، لایق شیرالی. اینک میشنویم ترانه رو. برم خندان گذشت رفت، از آسمان چو اختری پران گذشت رفت. گمزد دلم به خاطر فصل جوانیم، کان هم زی عشق دختر بریان گذشت رفت. خندان گذشت رفت، بریان گذشت رفت. حتی ریحان گذشت را نگذشت دستی خوش، هر آن چیزی من گذشت، هر چی گذشت از دلم با جان گذشت را، با جان گذشت را، پنهان گذشت را.
جمع میکنم دیوان عمری خیش عمرم میانی دفتر و دیوان گذشت را گفتم که جمع